السلام عليكم لي جان. بون جيت اليوم ان شاء الله باش نكمل الكور تاع لا ستيريوشيمي. لا فوا باسي شفنا لي ستيريوزومير اوبتيك وحكينا على لا نوسيون تاع لا كيراليتي. قلنا الموليكول تكون كيرال اذا كانت نون سوبربوزابل ا سون ايماج، وباش تكون كيرال خاص يكونوا عندنا دو كونديسيون. خاص لا موليكول يكون فيها دو كونديسيون. لا بروميير قلنا خاص لا موليكول يكون فيها au moins un carbone asymétrique، معناتها يكون فيها un carbone asymétrique. و لا دوزيام كونديسيون خاص هاد لا موليكول خاص ما تكونش فيها سيميتري، معناتها كي نحكو سيميتري ما نحكو فيهاش ان بلان دو سيميتري. اليوم جيت باش ان شاء الله نحكو على لاكتيفيتي اوبتيك. قبل ما نحكي على لاكتيفيتي اوبتيك نعطيكم هاد ليكزامبل. هاد لا موليكول سي ان اسيد اميني CH3 هنا. هنا عندنا ان كربون اسيميتريك lié NH2H. هذا c'est un carbone asymétrique, 4 substituants différents. هذا يسموه ألانين. وكندير ليماج تاع هاد لا موليكول في ميغوار بلانش. غادي نخرج هاد لا موليكول. سي با لا ميم بيان سور، inversé ما بين les deux substituants. ولا ماشي لا ميم، non superposable. l'image تاعها non superposable. كي تكون superposable c'est la même. إلا كانت non superposable c'est pas la même. هنا NH2. ونا inversé ما بين les substituants pour avoir la deuxième forme. هذه تاني اسمها alanine. La seule différence بيناتهم هي la configuration تاع le carbone asymétrique. هنا كي تكون عندنا image non superposable نحكي على un couple d'inenantiomères. Ou là qui يقول لك خرج لي la relation de stéréoisomérie entre les deux molécules. تقول là c'est un couple d'inenantiomères. Pour la configuration غادي نخرجها sans justification parce que باش نربحوا شويه وقت. Donc هنايا le classement هذا 1 هذا 2 هذا 3. bien sûr on utilise le classement CIP. وهذا 4 وراح ندير 1 2 3. c'est une configuration S. قلنا في هذا le sens c'est S وفي هذا le sens c'est R. l'image تاعها تان إلا خرجت جوستيفيت لا كونفيغوراسيون تاع هاد لا موليكول ما كان تضيع وقتك في لا جوستيفيكاسيون تاع هاد لا موليكول ديريكتومون. une image non superposable تاع une molécule ولا l'enantiomer تاع une molécule هو الR. إلا كان عندك S راه انفيرسيون دو كونفيغوراسيون. كي دير ميغوار كي تفوت الميغوار الاس يولي ار والار يولي اس. معناتها الا كان عندك بليزيور كربون اسيميتريك نقولوا عندك اس ار اس، هنا تولي ار اس ار. تتانفيرسا كلشي تانفيرسا. اوكي. قلنا هادو كنحكي لو نون يوباك. هنا نحكي على ان اسيد باسكو الانين سي با لو نون يوباك. هذا لا لو نون يوباك معناتها سي اسيد سي ان اسيد اون بوزيسيون 2 امينو. ندير بيان سور ما ننساش لا كونفيغوراسيون 2 امينو propanoïque. هذا le même nom, c'est acide. On a R configuration tiré de amino propanoïque. C'est le même nom. كي نحكي على les deux molécules, هاد les deux molécules عندهم les mêmes propriétés physico-chimiques. donc même propriétés physico-chimiques. واش معناتها même propriété physico-chimique؟ كي نحكي على هاد لا موليكول ولا هاد لا موليكول عندهم même température d'ébullition، عندهم même point de fusion، عندهم même solubilité. هادو هما لي بروبريتي فيزيكو-شيميك. نحكي على ميم ماس فوليميك. اوكي. ميم اسبي فيزيك. باغ اكزومبل هذا اون بودر بلونش، هذا تاني تكون اون بودر بلونش. كاينه اون سول ديفيرونس ما بين هاد لي دو موليكول. كي نحكي كوب دينونتيومير كيف نديفيرونسي بيناتهم، كيف نفرق بيناتهم هادوما، كاينه اون سول ديفيرونس بيناتهم. لا سول différence entre les deux molécules, il y a le signe, le pouvoir rotatoire. Donc, tu vois, le signe, positif, négatif. Mais chez la valeur, c'est la même valeur algébrique.
le signe de pouvoir rotatoire نسميه alpha. Donc نحكي عليه كيف ان هذا سي غروندور فيزيكو شيميك دوك نعرفوا كيف نخرجوه صار لها كيما اون غروندور اون اسباس عندها كاركتيريزي température d'ébullition, température de fusion caractérisée une valeur de solubilité. Par exemple, 5 mg, 5 mg par litre. Donc, on a les mêmes propriétés. Donc, on ne peut pas faire بيناتهم. Il y a une seule différence بيناتهم, il y a le signe de pouvoir rotatoire. معناتها هذا par exemple يعطينا une valeur positive وهذا يعطينا une valeur de alpha négative. Donc, نحكوا على هذا le pouvoir rotatoire. كيف نخرج هذا le pouvoir rotatoire. كي نحكي